أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أما بعد. بۈگۈنكى دەرسىمىزنىڭ تېمىسى بەسىرەتۇل ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ. ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى پاراسىتى ياكى زېھنى ئۆتكۈرلۈكى، دانىشمەنلىكى، يەنى چۈشىنىۋېلىش ئىقتىدارى، ئالدىن كۆرەرمەنلىكى دېگەندەك. كان بين العباس بن عبد المطلب وعلي بن أبي طالب رضي الله عنهما مباعدة. ئابباس ھەزرىتى ئەلىنىڭ ۋە رەسۇلۇللانىڭ تاغىسى. نېمە؟ مۇبائەدە دېگەن؟ يىراقلىق. تا سوغۇق. سوغۇق چۈشۈپ قالغاندەك بىر ئىش قىلىپ. بۇ سوغۇق چۈشۈپ قالغاننىڭ سەۋەبىمۇ بار. چۈنكى ھەزرىتى ئابباس رەسۇلۇللا ۋاپات بولاش ئالدى كەينى نېمە ۋاقتىدا مۇشۇ ھەزرىتى ئەلى، يەنى بىزنىڭ مۇشۇ جامائەتتىن، رەسۇلۇللانىڭ جامائىتىدىن خەلىپە سەن بولساڭ بولاتتى، مۇشۇنى چىڭ تۇرساڭ بولاتتى دەپ ھەزرىتى ئەلىنى شۇنىڭغا دەۋەت قىلغان. ھەزرىتى ئەلى سەل بەك نېمە قىلماي، دېگەن يەرگە كەلمىگەچكە خاپىلاپ قالغان. ئەسلى مەسىلە شۇ. فلقي ابن عباس عليا. شۇڭا ئابباسنىڭ ئوغلى ئىبن ئابباس، يەنى ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئۇچرىشىپ قاپتۇ بىر كۈنى. فقال: إن كان لك في النظر إلى عمك حاجة فأته. تاغاڭنى مۇنداق بىر كۆرۈۋالاي دېسەڭ، ھايات ۋاقتىدا يۈزىنى كۆرۈۋالاي دېسەڭ دەيمىزغۇ. يۈزىنى كۆرۈۋالاي دەپ قالساڭ، قېشىغا بارغىن، يەنى ۋاپات بولۇپ كېتىشنىڭ ئالدىدىكى كۈنلەر بۇ. يەنى دۇنيادا ياشايدىغان كۈنى ئاز قالدى، بىر چىرايىنى كۆرۈۋالاي دەپ قالساڭ، كىرىپ ئۆتەرسىلەر دەپتۇ. وما أراك تلقاه بعدها. مۇشۇ بىر قېتىم كۆرسەڭ، ئۇنىڭدىن كېيىن كۆرەلمەي قالىسەن دەپتۇ. فقال علي: تقدمني واستأذن. مېنىڭ ئالدىمدا بارغاچ تۇرغىن ۋە ماڭا ئىجازەت سورىغىن. ھەزرىتى ئەلى كەلدى، كىرسە بولامدۇ دەپ رۇخسەت ئالغاچ تۇرغىن. فتقدم ابن عباس واستأذن لعلي رضي الله عنهم. ئىبن ئابباس ئۇنىڭ ئالدىدا بېرىپ، ھەزرىتى ئەلى ئۈچۈن ئىجازەت سوراپ تۇرغاچ تۇردى. فأذن له ودخل. ئىجازەت بېرىپتۇ، كىردى. فاعتنق كل واحد منهما صاحبه. ھەر بىرى، يەنى ئابباس بىلەن ئەلى ھەر ئىككىسى بىر-بىرىنى قۇچاقلىشىۋالدى. ئەتەنەق دېگەن بۇ ياندىن ئالدى دېگەن، يەنى قۇچاقلاشتى. ئەنەق دەيمىزغۇ. وأقبل علي على يد العباس. ھەزرىتى ئەلى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قولى ۋە پۇتىغا ئۆزىنى ئېتىپ سۆيگىلى تۇردى دەيدۇ. تاغىسىنىڭ قولىنى، پۇتىنى سۆيەتتى. ويقول: يا عم، ۋاي تاغا، ارض عني، مەندىن رازى بولسىلا، رضي الله عنك، ئاللا سىزدىن رازى بولغاي، دەپتۇ. قال: قد رضيت عنك، مەن سەندىن رازى بولۇپ كەتتىم. ثم قال: يا ابن أخي، ئەي جىيەنىم. چۈنكى بۇنىڭ بىر تۇغقىنى ئەبۇ تالىپنىڭ ئوغلى ئىدى بۇ. قد أشرت عليك بأشياء ثلاثة فلم تقبل. ئەي جىيەنىم، مەن ساڭا ئۈچ ئىشنى مانداق قىلغىن دەپ مەسلىھەت بېرىپ، يول كۆرسەتسەم قىلمىدىڭ. ورأيت في عاقبتها ما كرهت. ئاندىن ئۇنىڭ نەتىجىسى سەن ياقتۇرمايدىغان ئىشلار بولاپ چىقتى، ئۆزۈڭمۇ كۆردۈڭ بۇنى. وها أنا ذا أشير عليك برأي رابع. ئەمدى ئۈچ ئىشنى مەسلىھەت بەرسەم، ئۇنىمىدىڭ، يەنە ئەمدى ئاخىرقى قىلىپ تۆتىنچى بىر ئىشنى ماڭا مەسلىھەت بېرەي. فإن قبلته وإلا نالك ما نالك مما كان قبله. قوبۇل قىلساڭ، قىلغانچە ئۇنىڭ پايدىسىنى كۆرەرسەن. قوبۇل قىلمىساڭ، وإلا دېگىنى، قوبۇل قىلمىساڭ، نالك، ساڭا يېتىدۇ دەيدۇ. ما نالك مما كان قبله. ئۇندىن ئىلگىرى مېنىڭ گېپىمنى ئاڭلىمىغان ئىشلاردا، ئاقىۋىتىدە ساڭا يەتكەن ئەزىيەتلەر مانىڭدىمۇ يېتىدۇ. مۇشۇنىڭ گېپىمنى ئاڭلىمىساڭ، يەنە ئوخشاش زىيان تارتىسەن دېمەكچى. قال: وما ذاك يا عم؟ شۇڭا ھەزرىتى ئەلى، ئەي تاغا، ماڭا يول كۆرسىتىپ، مەن گەپلەرنى يېمىگەن، مەسلىھەتلەرنى ئالمىغان ئۈچ قايسى دېسە، قال: أشرت عليك في مرض رسول الله صلى الله عليه وسلم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېسەل بولۇپ قالغان چاغدا مەن ساڭا مەسلىھەت بەرگەن. أن تسأله، رەسۇلۇللادىن سورىغىن دەپ. فإن كان الأمر فينا أعطيناه. ئەگەر مۇشۇ ئىش، مۇشۇ ئىشتىن مەقسەت ھازىر رەسۇلۇللانىڭ خەلىپىلىكى، رەسۇلۇللانىڭ ئورنىدا خەلىپە بولۇش ئىشى. مۇشۇ ئىش بىزنىڭ جامائىتىمىزدىن بىرەيلەن تۇتىدىغان بولۇپ قالسا، بىزنىڭ ئارىمىزدا بولىدىغان بولسا، سورىساڭ بىزگە بېرىۋېتىپتۇ. رەسۇلۇللا سىلىگە كىم خەلىپە بولىدۇ؟ سىلىنىڭ ئورۇنلىرىنى كىم باسىدۇ؟ مۇسۇلمانلارنى كىم باشقۇرىدۇ؟ دەپ سورىغىن دېگەنتىم دەيدۇ. سورىغان بولساڭ، ئەگەر بىزنىڭ بولۇپ قالسا، سىلەر باشقۇرىسىلەر دەپ ئېنىق بىر ۋەسىيەت قىلىپ، بىزگە بېرىۋېتىپتۇ. وإن كان في غيرنا، ئەگەر بىزگە بەرمەيدىغان، باشقىلار خەلىپە بولىدىغان ئىش بولۇپ قالسا، بىزنى ئالاھىدە ئۇلارغا تاپىلاپ قويۇپتۇ. سىلەر خەلىپە بولدۇڭلار، ما مېنىڭ ئەۋلادىم، پۇشتۇم، ھە، ئۇرۇق تۇغقانلىرىمغا ياخشى مۇئامىلە قىلىڭلار، بۇنىڭ ئالاھىدە ئورنىنى چۈشۈرۈۋەتمەڭلار دەپ ۋەسىيەت قىلىپ قويۇپتۇ. ئىچكىرى ھالدا بىز زىيان تارتمايتتۇق. فقلت، ئاشۇنداق مەسلىھەت كۆرسەتسەم، سەن نېمە دەپ تۇرۇۋالدىڭ؟ أخشى إن منعناه لا يعطيناه أحد فمضت تلك. سەن نېمە دەپ تۇرۇۋالدىڭ؟ ئەگەر رەسۇلۇللا بىزگە بەرمەي قالسا، ماڭا سوراما. لېكىن، ياق، سىلەر خەلىپە بولالمىسا، باشقا پالان پالان بولىدۇ دەپ قالسا، يەنى بىزگە بەرمەي تۇرۇۋالسا، ئۇندىن كېيىن ھېچكىم، بىر ئۇدۇل گەپ قالدىمۇ، ھېچكىم بىزگە بەرمەيدىغان بولۇپ كېتىدۇ. يەنى مەڭگۈ بىز خەلىپە بولالمايدىغان بولىمىز. ئانىڭدىن قورقىمەن دەپ تۇرۇۋالدىڭ. فمضت تلك. مۇشۇ بىلەن مانا خەلىپىلىكمۇ قولدىن كەتتى. بىزنىڭ جامائىتىمىز خەلىپە بولالماي ئۆتۈپ كەتتى. بۇ بىرىنچىسى دەپتۇ. بۇ ئابباس ناھايىتى دانىشمەن، چوڭ ئاقساقالنىڭ بىرسى. رەسۇلۇللا مەدىنىلىك ئەنسارلار بىلەن بەيئەتۇل ئەقەبە قىلغان چاغدا مۇشۇ ئابباس بىللە رەسۇلۇللا. ھە؟ ئابباس يا سۆز قىلغان. ئەنسارلارنىڭ بەيئىتىنى ماڭا مۇستەھكەم پۇختا نېمە قىلىپ بەرگەن. ئەگەر سىلەر ھازىر ۋاي بىز سېنى كۈتۈۋالىمىز، ئۇنداق قىلىمىز، قوغدايمىز، بۇنداق قىلىمىز دەپ قولنى ئېتىپ، ھازىر ئاندىن رەسۇلۇللا شۇ سۆزۈڭلارغا ئاساسلىنىپ بېرىپ قالسا مەدىنىگە، كېيىن ئاندىن مەككە مۇشرىكلىرى بىزگە تاپشۇرۇپ بېرىڭلار دەپ سەل ئۇرۇشىمىز ئۇ بۇ دەپ قورقۇپ ئاستا تاپشۇرۇپ بېرىدىغان بولساڭلار، ھازىر بىر گەپنى ئوچۇق قىلىڭلار دەپ قۇتۇلغاندىن كېيىن، ياق، بىز ئاشۇ ئۆزىمىزنى، ئەۋلادىمىزنى قوغدايدىغان شەكىلدە رەسۇلۇللانى قوغدايمىز. جېنىمىزنى پىدا قىلىپ قوغداپ، بىز ئۆلسەك ئۆلىمىزكى، رەسۇلۇللانى ئۇنداق تاپشۇرۇپ بەرمەيمىز، تۇتۇپ بەرمەيمىز دېگەن چاغدا، ھە دەپ، شۇ چاغدا ھەزرىتى ئابباس رەسۇلۇللا بىلەن بىللە ئىدى. شۇنىڭ ئۈچۈن بۇنداق تەجرىبىلىك، شۇنداق پۇختا ئىش قىلىدىغان بولغاچقا، دانىشمەن بولغاچقا، بىر رىۋايەتتە مۇسۇلمانتى دەپ بار. لېكىن رەسۇلۇللا ئۇنىڭ مۇسۇلماندارچىلىقىنى مەخپىي تۇتۇپ، مەككىدە تۇرۇپ خىزمەت قىلىشقا بۇيرۇغان. مانا، فلما قضى رسول الله صلى الله عليه وسلم أتانا أبو سفيان بن حرب. رەسۇلۇللا ھايات چاغدا ئېنىق بىر سورىغىن دېسەم، سورىلماي تۇرۇپ ئۇ قولدىن كەتتى. ئەمدى رەسۇلۇللا ۋاپات بولغاندىن كېيىن ئەبۇ سۇفيان ئىبن ھەرب شۇ سائەتتە كەلدى. رەسۇلۇللا ۋاپات بولدى دېگەن چاغدا يۈگۈرۈپ كەلدى ئەبۇ سۇفيان. بۇمۇ كاتتا دانىشمەنلەرنىڭ بىرسى. قۇرەيشنىڭ دانىشمىنى ئابباس، ئەبۇ سۇفيان. فدعوناك إلى أن نبايعك. بىز ئىككىيلەن، ۋاي، ساڭا بەيئەت قىلىلى. بىز ئىككىيلەن بەيئەت قىلساق، قۇرەيشنىڭ ھەممىسى بەيئەت قىلىدۇ، شۇڭا باشقىلارنىڭ ھەممىسى بەيئەت قىلىدۇ، سەن خەلىپە بولۇپ كېتىسەن دېسەك، شۇنداق تەكلىپ بەرسەك، فقلت، ساڭا بەيئەت قىلىلى دەپ مەن مۇنداق دېدىم، ابسط يدك، ئاچە قولۇڭنى، مەن ساڭا بەيئەت قىلاي. ما ئاقساقالمۇ بەيئەت قىلسۇن، ئەبۇ سۇفيان بەيئەت قىلسۇن، ئىككىيلەن بەيئەت قىلىلى. فإنا إن بايعناك، بىز ئىككىيلەن بەيئەت قىلساق ساڭا، لم يختلف عليك أحد من بني عبد مناف. ئابدۇماناف جامائىتىدىن ھېچكىم رەت-بەدەل قىلماي، ھەممىسى بەيئەت قىلىدۇ، بىزگە ئەگىشىدۇ. وإذا بايعك بنو عبد مناف، ئابدۇماناف جامائىتى ساڭا بەيئەت قىلىپ قالسا، قۇرەيشتىن ھېچكىم باش تارتماي، ھەممىسى ئەگىشىدىغان گەپ. وإذا بايعتك قريش، قۇرەيش ھەممىسى ساڭا بەيئەت قىلدىما، لم يختلف عليك أحد من العرب، ئەرەبلەردىن ھېچبىرى رەت-بەدەل قىلماي، ھەممىسى ئەگىشىدۇ. سەن خەلىپە بولۇپ كېتىسەن دېمەكچى. فقلت، شۇنداق دېسەم، شۇنداق ئوبدان مەسلىھەتنى بەرسەم، نېمە دېدىڭ؟ سەن مۇنداق دەپ تۇرۇۋالدىڭ. لنا بجهاز رسول الله صلى الله عليه وسلم شغل. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى يەرلىكىدە قويۇپ دەپ نېمە ئىشلىرى بىلەن بىز ئالدىراش ھازىر. جىھازغا شۇ يۈك تاراپ يەرلىكىدە قويۇشنى دېمەكچى. تەييارلاش. وهذا الأمر فليس نخشى عليه. بۇ ئىشتا بىز بەك ئەنسىرىمەيمىز. ئاممىنى كىشىلەر بىزنى خەلىپە قىلىدۇ دەپ خاتىرجەم تۇردۇڭ دەيدۇ. فلم نلبث أن سمعنا التكبير من سقيفة بني ساعدة. ئۇزۇن ئۆتمەيلا بىر بەنى سائدە يىغىن زالى بار. بۇنداق چەللىدەك قىلىپ قويغان. سەقىفە دېگەن بىر چەللىسى. چوڭلار مۇنداق توپلىشىپ يىغىن ئاچىدىغان جاي. شۇ جايدىن تەكبىر ئاۋازىنى ئاڭلاپ قالدۇق ئۇزۇن ئۆتمەيلا. بىردەمدە ئەبۇ بەكرى تەكبىر قىلدى. شۇ چاغدا ئەمدى تەكبىرنى ئاڭلىغان چاغدا سەن نېمە دېدىڭ؟ ۋوي تاغا، نېمە ئىش ماۋۇ؟ دېدىڭ دەيدۇ. قلت ما دعوناك إليه. ئاشۇ سېنى خەلىپە بولغىن دەپ بىز كاركىراپ، جارقىراپ، ھېرىپ كەتكەن ئىش مۇشۇ مانا. باشقا ئادەم خەلىپە بولۇپ قالدى دېدى. فأبيت، سەن ئۇنىمىدىڭ. ئۇندا ئايادىن تەكبىر ئاۋازى ئاڭلاندى، خەلىپە سايلىنىپ بولدى دېمەكچى. وقلت، ئانداق دېسەم سەن، سبحانالله، أويكون هذا، مۇنداق ئىشمۇ بولامۇ؟ دەپ ھەيران قالدىڭ. قلت نعم، ھە، شۇنداق. قلت أفلا يرد، بۇنى بىر رەت قىلىۋەتكىلى بولماسمۇ؟ دېدىڭ دېدى. قلت لك، شۇڭا مەن نېمە دېدىم؟ وهل رد مثل هذا قط؟ بۇنداق ئىش بىر قېتىم بىر رەت قىلىنىپمۇ باققانمۇ؟ ھازىر سايلىنىپ، ئۇ خەلىپە بولۇنۇپ بولدى ھازىر. مۇشۇنداق بىر ئىتتىپاق كېلىپ سايلىنىپ بولغان، بېكىتىپ بولغان ئىشنى بىز رەت قىلىپ، ياق، ئۇنى ئېتىراپ قىلمايتتۇق، مەن تونۇمايمەن دەيدىغان ئىش بولغانمۇ دەيدۇ. ئۇنداق ئىش بولمىغانلىق زادى. ثم أشرت عليك حين طعن عمر. ھە، ئىككىنچى پۇرسەتمۇ قولدىن كەتتىما؟ ھە، ئەمدى ھەزرىتى ئۆمەرگە پىچاق تىقىلغان چاغدا، شۇ چاغدا مەن ساڭا مەسلىھەت بەردىم، ئۈچىنچى قېتىم. فقلت لا تدخل نفسك في الشورى. ھەزرىتى ئۆمەر ۋاپات بولۇپ كېتىش ئالدىدا، پالانى بولغان بولسا، ئۇنى قىلدى، ئەبۇ ئۇبەيدە بولغان بولسا، ئۇنى ئورنۇمدا ئۇنى قىلدىم، مۇئاز بولغان بولسا، ئۇنى قىلدىم دەپ كېلىپ، ئاندىن ئەخىرى ئالتە كىشىنى كېڭەش ئەزالىرى قىلىپ بېكىتىپ قويدى. مۇشۇ ئالتە كىشىنىڭ ئىچىدىن بىرى سايلىنىدۇ، مېنىڭ ئوغلۇم بۇنىڭ سىرتىدا، دەپ، ئاشۇنداق بىر ئۆلچەمنى بېكىتىپ، ئاشۇنداق قالدۇرۇپ قويغان. شۇ چاغدا مەن ئاشۇ ئالتەيلەننىڭ ئىچىگە سەن كىرمىگەن، كېڭەش ئەزالىرى، ئاقساقاللاردىن تەركىب تاپقان ئاشۇ ئالتەيلەننىڭ ئىچىدە سەن بولمىغىن. فإنك إن اعتزلتهم قدموك. ئەگەر سەن ئۇلارنىڭ ئارىسىغا كىرمىسەڭ، ئۇلار چوقۇم سېنى باشقا چىقىرىدۇ. ئالتەيلەن چوقۇم سېنى تاللاپ خەلىپە قىلىدۇ. وإن ساويتهم تقدموك. ئەگەر ئۇلار بىلەن تەڭ ئۇلار ئالتىنىڭ قاتارىدا بولۇپ قالساڭ، ئۇلارنىڭ بىرى سېنىڭ ئالدىڭغا ئۆتۈپ كېتىدۇ، دەپ مەسلىھەت بەرسەم، فدخلت معهم. گېپىمنى ئاڭلىماي، ئاشۇ ئالتەيلەننىڭ قاتارىغا كىرىۋالدىڭ. فكان ما رأيت. شۇنىڭ بىلەن بولغۇلۇق بولدى. سەن كۆرگەن ئەھۋال بولدى. يەنى ئوسمان سايلىنىپ كەتتى، دېدى. دېمەك، بۇ ئۈچىنچى نەسىھىتىمنىمۇ ئالمىدىڭ دېمەكچى. ئەمدى مانا تۆتىنچى مەسلىھەتنى ئەمدى بېرىۋاتىمەن. ثم أنا الآن أشير عليك برأي رابع. مانا تۆتىنچى مەسلىھەتنى ئەمدى مەن ساڭا كۆرسىتەي. فإن قبلته، قوبۇل قىلىپ قالساڭ، پايدىسىنى كۆرەرسەن. وإلا، قوبۇل قىلماي قالساڭ، نالك مما كان قبله، بۇرۇنقىدەك زىيان تارتارسەن. إني أرى، ئەمدى بۇنىڭ مەسلىھىتى نېمىدىن ئىبارەتكەن؟ إني أرى أن هذا الرجل، يعني عثمان، قد أخذ في أمور. مېنىڭ قارىشىمچە، بۇ كىشى، بۇ كىشى دېگەن ھەزرىتى ئوسمان دېمەيدۇ، مۇشۇ خەلىپە، قد أخذ في أمور. قد أخذ في أمور دېسەڭلار، بەزى ئىشلارغا سەل نامۇۋاپىق كىرىپ قالدى دېگەن بولىدۇ. قد أخذ في أمور دېسە، بەزى ئىشلار سەۋەبىدىن مۇسۇلمانلارنىڭ تەنقىدىگە ئۇچراپ كېتىۋاتىدۇ دېگەن. والله، ئاللا بىلەن قەسەمكى، لكأني بالعرب قد صارت. ئاللا بىلەن قەسەمكى، مەن كۆز ئالدىمغا مۇشۇنداق كۆرۈۋاتقاندەك تۇرۇپتىمەن ھازىر دەيدۇ. لكأني دېگەن، ھە؟ خۇددى مەن كۆز ئالدىمدا ھازىر كۆرۈۋاتقاندەك. ئەرەبلەر ھەممىسى كېلىپ يۈرۈش قىلىپ، حتى ينحر في بيته كما ينحر الجمل. ئەرەبلەر ھەممىسى قوزغىلىپ، يۈرۈش قىلىپ، بۇنىڭ ئۆيىگە كېلىپ، ئۆينىڭ ئىچىدە بۇنى تۆگە بوغۇزلىغاندەك بوغۇزلاۋاتقاندەك كۆز ئالدىمدا ئۇنداق كۆرۈۋاتىمەن، دەپ. تېخى بۇ ئىش بولمىغان ۋاقىت. ئابباس شۇنداق ئالدىن كۆرەرمەنلىك قىلىۋاتىدۇ ھازىر، ھە؟ والله، ئاللا بىلەن قەسەمكى، إن كان ذلك وأنت بالمدينة لزمك الناس به. ئەگەر ئاشۇ ئىش بولاپ قېلىپ، سەن مەدىنىدە بولاپ قالساڭ، ھەزرىتى ئوسمان ئۆلتۈرۈلسە، سەن مەدىنىدە بولاپ قالساڭ، لزمك الناس به. كىشىلەر ئاشۇ ئىش سەۋەبىدىن ساڭا چىڭ چاپلىشىۋالىدۇ، يامىشىۋالىدۇ دېمەكچى. ئوسماننىڭ قىساسىنى ئېلىپ بەر بىزگە، دەپ ئۆلتۈرۈڭ، ئۆلتۈرۈپ بولاپ، ئاندىن بىر قىسمى قانداق قىلىدۇ، ما ئۆلتۈرگەندىن قىساس ئېلىپ بەرسەڭ بولدى دەپ. يەنى سەن ئاشۇ ھازىر خەلىپە بولۇشقا ئەڭ لايىق نامزات بولغاندىكىن، سېنى خەلىپە دەپلا ما قىساس ئېلىپ بەرگىن ئۇ بۇ دەپ قاقلىيالمىشىۋالىدۇ ساڭا. فإذا كان ذلك، ئەگەر ئىش بۇنداق بولاپ قالسا، لم تنل من الأمر شيئا، سەن بۇ خەلىپىلىكتىن ھېچنېمىگە ئېرىشەلمەي قالىسەن. چۈنكى قىساس ئالىمەن دەيسەن، ئاندىن ئۇ قىساس ئالىدىغانلار سەن بىلەن قارشىلىشىپ، شۇنىڭ بىلەن ئىش قولدىن كېتىپ قالىدۇ. إلا من بعض شر لا خير معه. پەقەتلا مۇندا ياخشىلىقى يوق، ناھايىتى يامان ئاقىۋەتلەر كەلگەندىن كېيىن ئاندىن سەن خەلىپە بولالىشىڭ مۇمكىن. لېكىن ئەمدى ئۇندا جىق زىيان تارتىپ خەلىپە بولغاندىن بولمىغانمۇ ياخشى. دېمەك، مانا تۆتىنچى مەسلىھەتنى بېرىپتۇ. قال ابن عباس، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما دەيدۇ ئەمدى، ئابباسنىڭ ئوغلى، ھە، ئابدۇللا ئىبن ئابباس. فلما كان يوم الجمل، ھە، ئابباسنىڭ ئوغلى ھازىر كېيىن ۋەقەلىكنى دەپ بېرىۋاتىدۇ. تۆگە جېڭى، ھە، يومۇل جەمەل. ھازىر تۆگە جېڭىدىن ئىككىسى بار. بىرسى مۇشۇ ھەزرىتى ئوسمان ئۆلتۈرۈلدىما؟ ئۆلتۈرۈلگەندىن كېيىن ھەزرىتى ئائىشە، جىق ساھابىلەر ھەزرىتى ئەلىدىن ما ھەزرىتى ئوسماننى ئۆلتۈرگەن قاتىللاردىن قىساس ئەپ بەر دەپ، مەسىلەن، ھەزرىتى ئەلى يېڭى خەلىپە دېسەك، ما ھەزرىتى ئوسماننى ئۆلتۈرۈۋەتكەنلەرنىڭ قىساسىنى ئەپ بەر دەپ، بۇلار بىلەن غىجىلىشىپ، ئوتتۇرىدا جەڭ بولغان. ھەزرىتى ئائىشە لەشكەر تارتىپ بارغان. شۇ يەردە ھەزرىتى ئەلىنىڭ قوشۇنى بىلەن ئۇرۇشقان. ھەزرىتى ئەلى ھەزرىتى ئائىشىنىڭ تۆگىسىنىڭ پۇتىنى كېسىۋېتىپ، ئاندىن سۆزى، ۋاي ئانا، جاپا تارتتى دەپ ئاستا ئىززىتىنى قىلىپ قىلغان. ئەمدى بولغان ئەمدى بۇ ئىشلار. بۇ يومۇل جەمەل. مانا مىسىردا مەيدان تەھرىردە بولغان يەۋمۇل جەمەل جۈملىسى بار. ماۋۇ قاتىل جەمەل. 26-يېنايىر ما؟ 25. نەچچىنچى؟ 25. بۇنى ماۋۇ قاتىل جەمەل تەھرىر مەيدانىغا تۆگە بىلەن ھۇجۇم قىلغان. ھە، ئاشۇ تۆگە ئۇرۇشى بولغان كۈندە مەن ھەزرىتى ئەلىنىڭ ئالدىنى توستۇم. عرضت لعلي، ياكى ھەزرىتى ئەلىگە ئۇچرىدىم ياكى ئالدىنى توستۇم دېگەندەك. وقد قتل طلحة، تەلھە ئىبن ئۇبەيدىللا ئۆلتۈرۈلۈپ بولغان ۋاقتى. تەلھە ئىبن ئۇبەيدىللا بىر نېمە ئۆلتۈرۈلدى شۇ نېمىدە. وقد أكثر أهل الكوفة في سبه وغمصه. شۇ يەۋمۇل جەمەلدە شۇنداق بولدى، مۇسۇلمانلار ئىككى سەپ بولۇپ ئۇرۇشۇپ قالدى، ئاندىن تەلھە ئىبن ئۇبەيدىللا ئۆلتۈرۈلدى. شۇ چاغدا ھەزرىتى ئەلىگە ئۇچراپ قالدىم مەن. وقد أكثر أهل الكوفة في سبه وغمصه. كۇفىلىكلەر، كۇفا ئاھالىسى ئاشۇ ھەزرىتى ئەلىنى تىللاپ، ھاقارەتلەپ، بەكلا ئاشۇرۇۋەتكەنتى دەيدۇ. فقال علي، شۇنىڭ بىلەن ھەزرىتى ئەلى نېمە دېدى؟ أما والله، ئاللا بىلەن قەسەمكى، ئەمدى مۇنداق تىللىغان بولسا، لئن قالوا ذلك، ئاشۇنداق، ئاشۇنداق تىللاپ ھاقارەتلىگەن بولسا، لقد كان كما قال القائل، خۇددى مانا شائىر دېگەندەك ئىش بولاپتۇ دەيدۇ. يەنى ئۆزىنىڭ خەلقى تىللاۋاتىدۇ ھەزرىتى ئەلىنى. شۇ كۇفىنىڭ نېمىسىدىغۇ، ھەزرىتى خەلىپە شۇ كۇفىدا بولغان. ئۆزىنىڭ خەلقى تىللىغاندىكىن بۇ تىللاش، تىل ھاقارەتلەر ھەزرىتى ئەلىگە يەتكەن چاغدا، شۇنداق تىللاپ كەتتى، بۇنداق تىللاپ كەتتى دېگەن چاغدا، ئەگەر مېنى تىللىغان بولسا، مۇشۇ شائىر دېگەندەك بىر ئىش بولاپتۇ. فتى كان يدنيه الغنى من صديقه. بۇ شۇنداق بىر يىگىت دەيدۇ، فتى. بۇنىڭدىكى بايلىق ئۇنىڭ دوستىنى شۇنىڭغا يېقىن تۇتقانتى دەيدۇ. بۇ باي بولغاندىكىن ئۇ دوستى داۋاملىق بۇنى قويۇپ بەرمەي بىللە يۈرىدىكەن. پۇل بولغاندىكىن تەڭ خەجلىشىپ بېرىپ، ئويۇن تاماشا قىلىدۇ. إذا ما هو استغنى، ئۇ باي بولاپ قالسا، ئاغىنىسى داۋاملىق ئۇنىڭدىن ئايرىلماي بىللە يۈرىدۇ دەيدۇ. ويبعده الفقر، ئەگەر نامرات بولاپ قالسىچۇ، ئاغىنىسى ئاستا توزۇپ كېتىدۇ. دېمەك، مەنمۇ شۇنداق قىلىۋاتىمەن ھازىر. پايدا كەپ قالسا، ۋاي ئەلى، بىز سېنى قوللايمىز دەيدىغان، سەل زىيان كەپ قالسا، تىللاپ ھاقارەتلەيدىغان مۇشۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشاپ قاپتىمەن دېمەكچى. ثم قال، ئاندا ھەزرىتى ئەلى مۇنداق دەپتۇ. لكأن عمي ينظر إلى الغيب من وراء ستر رقيق. خۇددى مېنىڭ تاغام، يەنى ئابباس، مۇشۇ غەيىبكە، يەنى كېلەچەككە، بۇ بۇرۇن دېگەن گەپ قالمىدى. كېلەچەككە نېپىز پەردە بىلەن مۇنداق قاراپ تۇرۇپ سۆزلەۋاتقاندەك دەپتىكەن مۇشۇ گەپنى. يەنى گېپى راست چىقتى دېمەكچى. دېگەندەك بولدى. والله ما نلت من هذا الأمر شيئا إلا بعد شر لا خير معه. ئاللا بىلەن قەسەمكى، مەن بۇ ئىشقا پەقەتلا بۇنىڭغا ئېرىشتىم. لېكىن ئېرىشكەندىمۇ ئەمدى ھېچقانداق ياخشىلىق يوق، ساپ ئاشۇ يامانلىق بىلەنلا ئاندىن ئېرىشتىم. يەنى بۇنىڭدىن پايدىلانمىدىم مەن. ۋە خەق تەقدىرلىسە، ئۇ مۇسۇلمانلار ئۆزئارا قىرغىنچىلىق بولۇپ كېتىپ قالسا، بۇنداق ئەھۋالدا ئېرىشتىم. مېنىڭ تاغام ئالدىن كۆرەرمەنلىك بىلەن راست ئېيتىپتىكەن، توغرا مۆلچەرلەپتىكەن دېمەكچى. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. ما ئارقىدىكى مۇناقەشە دېگەن كۆنۈكمىنى ئىشلەپ كەلگەيسىلەر. ما سوئالنى بىر يازىمىز دەپتەرگە. سوئالنىڭ ئاستىغا جاۋاب يازىمىز. دەپتەرگە چىرايلىق مارجاندەك تىزىپ، ئەكەلسە تەكشۈرۈپ، توغرا خاتاسىنى قارايمەن.